زين، عندنا هنا نكمل يونت 5. الجزء الأول أخذناه المحاضرة اللي فاتت، وهسه راح ناخذ الجزء الثاني. عندنا عندنا TypeScript 5.9 work with a partner, arrange a time to meet in the next week. نجي نشوف TypeScript 5.9 شنو هو. شوف وحدة من الأمثلة، يعني واحد يسأل واحد على فد شيء يعني مستقبلي، بس مو مستقبل بعيد، يعني فد شيء خلينا نقول دارج أو قريب. يعني يقول what are you doing on Monday afternoon؟ يعني أنت أيام الاثنين الظهر شو تسوي؟ عندك دايري اللي هي مفكرة، يعني عندك فد مواعيد خالها عندك بالمفكرة ومسجلها يمك انه ايام الاحد شو تسوي، الاثنين شو تسوي، الصبح ظهر عصر. فانت راح تقول له مثلا I'm going to purchase something، يعني تشتري فد شيء، أو I'm going to the library. فهو هاي الصيغة تشوف what are you doing اللي هي صيغة ال present continuous اللي هو يعني المضارع المستمر present continuous. بس هو شنو هو لما يسأله what are you doing بس on Monday afternoon، يعني انت لما تكمل العبارة راح تعرف انه هذا للفيوتشر، يعني تجي يعني صيغة الفيوتشر يعني صيغة المستقبل تجي بها صيغة present continuous يعني المضارع المستمر. فهسه هنا نجي نشوف هنا TypeScript 5.9. شوف مثلا A، يعني طرف A يسأل يقول why are you looking forward to the weekend؟ why are you looking forward to the weekend؟ يعني انت ليش تتطلع او تنتظر عطلة نهاية الاسبوع؟ فايش يقول له الطرف الثاني؟ يقول له because I'm going to the theater with friends. because I'm going to the theater with friends، يعني لأن أني راح أروح للمسرح مع الأصدقاء. فتشوفه يقول I'm going to the theater هي صيغة مضارع مستمر، بس ودا يسأله على دا يقول له بعطلة نهاية الأسبوع، يعني هي بعد ما جاية عطلة نهاية الأسبوع، فهي مستقبل. بس تجي صيغة سؤال والجواب يكون present continuous. فهسه راح نجي نسمع ال 5.9. TypeScript 5.9. What can you say? 1. Why are you looking forward to the weekend? Because I'm going to the theatre with friends. 2. I haven't got your brother's new address. Haven't you? I'll give it to you now. 3. Mary says she hasn't seen you for months. I know. I'll call her this evening. 4. Why are you dressed in old clothes? Because I'm going to help my dad in the garden. 5. Congratulations! I hear you've got a new job. Yes, I'm going to work in New York. 6. Are you doing anything interesting after class? No, I'm not. I'm just going home. شوف هنا مثلا اثنين يقول I haven't got your brother's new address. I haven't got your brother's new address، يعني أنا
ما عندي عنوان أخوك، العنوان الجديد مال أخوك. فيقول له haven't you، يعني ما عندك صدق، ما عندك haven't you. I'll give it to you now. شوف هذا الأسلوب I'll give it to you now هو أسلوب future اللي هو I will give it، يعني فصارت I'll. ليش ما قال الأسلوب الثاني؟ تذكر احنا أخذنا أسلوبين بالمضارع بالفيوتشر بالمستقبل. أكو اللي يقول I'm going to، يعني ممكن يقول له I'm going to give it to you، أو يقول له I will give it to you. بس شو الفرق؟ ليش ذاك ما يصير؟ هذا اللي لازم يصير. ليش؟ لأنه ذاك قلنا ذاك يجي في حالة أنه عندك تخطيط مسبق لهذا الموضوع. يعني أنت خالي ببالك تسوي شيء للمستقبل فتقول I am going to، بس هنا ماكو تخطيط مسبق. يعني واحد رأسا سألك قال لك أريد عنوان فلان، فأنت شو تقول له؟ تقول له ها ما عندك، هسه راح أعطيك إياها. يعني أنت ما عندك تخطيط مسبق له، يعني هسه رأسا فاجئك هو وأنت تقول له إيه هسه راح أعطيك إياها. أو مثلا واحد يقول لك رقم تليفون فلان ما أعرفه، تقول له إيه هسه راح أعطيك إياه، بس أنت طبعا تفاجئت في اللحظة نفسها، أنت قلت له إيه راح أعطيك إياه، تقول له I will give it to you now. 3. Mary says she hasn't seen you for months. Mary says she hasn't seen you for months. يقول له I know, I will call her this evening. يعني هي قالت إنه ما شافتك لمدة أشهر، فهو تفاجئ بالحكاية. يعني قال عداني هسه راح أخابرها. يعني هذا هم ماله تخطيط مسبق، فقال I will. هنا why are you dressed in cold clothes? Why are you dressed in old clothes? شنو هذا؟ why are you dressed in old clothes؟ يعني أنت ليش لبست ملابس قديمة؟ dressed in يعني يجي هذا المعنى. فهذا شو يقول لي؟ because I'm going to help my dad in the garden. هذا مسبقا مخطط انه يلبس ملابس قديمه على مود يروح يساعد ابوه بالحديقه. يعني مسبقا ابوه قايل له تعال ساعدني، فهو اساسا ايش سوى؟ خلى بباله انه يلبس ملابس قديمه في سبيل انه يساعد يعني ابوه. فيقول I'm going to help my dad in the garden. هنا congratulations, I hear you have got a new job. يعني أنا سمعت مبروك، أنا سمعت أنت عندك يعني حصلت وظيفة جديدة. Yes, I'm going to work in New York. فهو خال بباله طبعا مسبقا، يعني ما أجل الحدث مفاجئ، مسبقا يعرف أنه هو شغله مبلغيه أنه راح يصير في مدينة ثانية. فيقول له I'm going to work in New York، يعني راح أروح أشتغل في. هو مسبقا مخطط له، ما يقول له I will work in New York، ما قال له I'll work in New York، قال له I'm going to work in New York، باعتبار أكل فرق اللي عرفت شنو. وكذلك are you doing anything interesting after class? No, I'm not. I'm just going home. هذا أسلوب continuous. شوف هذا المضارع present continuous. Are you doing anything interesting after class؟ يعني بعد أنت بعدك عندك درس، بس بعد الدرس أنت عندك أي شيء؟ يقول له are you doing anything interesting after class؟ يقول له no, I'm not. I'm just going home. زين، هذا هم الأسلوب الآخر مال المضارع، العفو مال الفيوتشر اللي يجيب فيه مضارع مستمر. زين، عندنا will you want you. Use the words in A and make sentences with I think, will, match them with a line in B. يعني لائم، يعني match A ويا B، لائم A ويا B هنا.
فشوف هسه راح اسمعك التيب سكريبت وشوف شلون الملائمه مالته. انا ما راح اطلع لك العبارات بالتيب سكريبت، بس شوف شلون يربط الاي ويا البي. زين. Tape script 5.10. Will you, won't you? 1. I think you'll pass your driving test. You won't fail again. It's your 4th time. 2. I think my team will win. They won't lose this time. They've got a new manager. 3. I think it'll be warm today. You won't need your jumper. Just take a t-shirt. 4. I think I'll join a gym. I won't go on a diet. I like my food too much. 5. I think they'll get divorced. They won't stay together. They argue all the time. 6. I think I'll go by train. I won't fly. I hate flying. شوف هسه راح اعيد لك اياه وشوف اتبع هنا شلون شو اسمه. Tape script 5.10. Will you, won't you? 1. I think you'll pass your driving test. You won't fail again. It's your 4th time. 2. I think my team will win. They won't lose this time. They've got a new manager. 3. I think it'll be warm today. You won't need your jumper. Just take a t-shirt. 4. I think I'll join a gym. I won't go on a diet. I like my food too much. 5. I think they'll get divorced. They won't stay together. They argue all the time. 6. I think I'll go by train. I won't fly. I hate flying. فشوف هذا هاي الصيغة اللي هو I think I'll أو I think you'll أو I think they will. فيقول I think you will pass your driving test. You won't fail again. It's your 4th time. يعني أنا أعتقد أنت راح you will راح تنجحين في امتحان السياقة الجاي هذا اللي راح تمتحنين. You won't fail again. انت ما راح ترسبين بي. You won't fail again. It's your 4th time. لأنه ليش ما ترسبين بي؟ لأن هذا رابع مرة انت تمتحنين بي، يعني أكيد انت راح تنجحين، لأن 3 مرات هي راسبة دي، فالله يبعدكم عن الرسوب يعني. فيقول 3 مرات يعني هذا رابع مرة إلج. You won't fail again. It's your 4th time. ثانيا I think my team will win. They won't lose this time. يعني أنا أعتقد فريقي راح يفوز. They won't lose this time. هاي المرة ما راح يخسرون. They have got a new manager. ليش ما راح يخسرون؟ لأنه ظاهر مديرهم القديم ما كان خوش مدير. They have got a new manager. جالهم مدير جديد اللي هو أحسن من ذاك، فما راح يخسرون. I think ثالثا I think it will be warm today. أنا أعتقد راح تصير دافية اليوم. You won't need your jumper يعني قمصلة. أنت ما راح تحتاج إلى قمصلة. Just take a t-shirt. فقط تاخذ يعني تلبس تي شيرت، والباقيات طبعا نفس الاسلوب يصير. زين. طبعا هذا هو الملائمه بين يعني اي وبي، يعني تربط، وطبعا مبين هو لما انت تسوي اول وحده مبين الجواب بالثانيه، يعني تقراهن وش اسمه توالم، وهي الحلول موجوده طبعا بالتيب سكريبت. زين. بس هذا حاليا
راح نعوفه. اكو هذا شوية قصة حلوة زين هاي قطعة. شوف هذه القطعة اللي هي بالينا. In the early hours of April 26, 1986, the worst nuclear accident in history occurred in the Ukrainian city of Chernobyl. 2 years later, and 200 miles away, Polina Yanachkina was born in the village of Policy in northern Belarus. Like many others in her village, she had a lot of health problems and her future didn't look good. Then a holiday in Ireland changed everything. هذه طبعا قصة عن يعني قصة عن فتاة اسمها بالينا. هي تعيش في مدينة اللي هي في قرية اسمها بوليسي اللي هي شمال بيلاروس. طبعا هي بيلاروس هي روسيا البيضاء، يعني سامعين جمهورية روسيا البيضاء اللي هي واحدة من جمهوريات الاتحاد السوفيتي قبل ما يعني طبعا في ذاك الوقت بال 86 كانت الاتحاد السوفيتي جمهوريات، فالبيلاروس هي روسيا البيضاء. فطبعا صار يمكن سامعين بها هاي، ما اعرف اذا سامعين او لا لان هو حدث قديم ب 86 في مدينه قريبه من عندهم صار انفجار نووي، يعني صار خطأ في إدارة المفاعلات النووية هناك، فصار a worst nuclear accident، يعني حادث نووي سيء جدا، وصارت انفجارات نووية وانتشرت تصور يعني غازات اليورانيوم أو يعني هاي الغازات المشعة، وهذا الإشعاع أثر عليهم كلهم وعلى صحتهم وحياتهم يعني حتى على زراعتهم والشغلات، يعني على أكل وكذا أثر، فشغلهم وقف وأمورهم ساءت جدا يعني. فنجي نشوف تكملة القصة، بها تكملة طبعا. يقول life in the village of Policy. The nuclear disaster changed the life of everything in the village. It took away all hope for the future. However, when Polina was born in 1988, her parents did their best to give her and her brother Mika a good life. They were farmers and before the accident sold meat, fruit and vegetables to the international market. After the disaster, no one wanted to buy anything. يعني دولة يقول يعني هاي الكارثة النووية هي بدلت أو غيرت حياة أي واحد في هذه القرية اللي هي البوليسي. It took away all hope for the future. يعني took away يعني أبعدت كل الآمال من هاي القرية. ولكن بالينا هي مواليد 88، يعني هي انولدت بعد سنتين من هاي الكارثة اللي صارت 86، فهي مواليد 88. When Polina was born in 1988, her parents did their best to give her and her brother Mika a good life. شوف اكو فد شغله بدنا نربك عليها. إن her parents did their best to give her يعني سووا المستحيل وكل الأشياء الزينة سووها إلها to
to give her على مود ينطوها and her brother. شوف هنا أول her هي وثاني her هي شنية؟ هي possessive adjective، يعني ضمير تملك أو صفة تملك. يعني الهير هي نفس الكلمة بس مرة تجي ضمير ومرة تجي possessive يعني ضمير تملك. her brother يعني أخوها مالتها، يعني أخوها ضمير تملك يجي أو صفة تملك يسموه possessive adjective. and her brother make a good life على مود يوفرون لهم الحياة الزينة. ودول أبوهم كانوا فارمرز يعني هم يعني فلاحين. وقبل الحادث دول كانوا يبيعون، تدري واحد فلاح في قرية يبيع ميت لحم فواكه خضروات ممكن يكون حليب مثلا إلى آخره، يبيعوا للأسواق العالمية international markets. الماركت. After the disaster no one wanted to buy anything. يعني هاي الأشياء كانوا معتمدين عليها ما حد يشتريها طبعا لأنه بها مواد إشعاعية يعني فما حد يأكلها. The village were often ill and depressed. كلهم يعني مكتئبين. the villagers يعني القرويين. The villagers were often ill and depressed. كلهم مرضى ويعني depressed يعني مكتئب ومشدود أعصابه تعبانين. When Palina was 8, experts from the capital Minsk اللي هي عاصمة بيلاروسيا. مينسك يعني عاصمة روسيا البيضاء، هم خبراء جوي من عاصمة بيلاروسيا came to her school and did health tests on the children. The experts told them to stop picking the mushrooms in the forest because they were badly contaminated يعني ملوثة. يعني ذول الخبراء جوي وسووا تيستات صحية على ذول الأطفال ووصوا أنهم لا يقتطفون من المزارع المشرومز اللي هي الفطر، أنواع الفطر عندهم. قالوا أنتم ما يصير تقتطفوها لأنه هاي ملوثة إشعاعيا. طبعا هاي شوف الإشعاع شو يسوي يعني. هاي هي عمرها 8 سنين يعني 8 سنين وهي بعد سنتين يعني هذا الحكي وين بال96 يعني ورا 10 سنين وهو بعد الزرع مالتهم بمواد إشعاعية وملوثة وما يصير يأكلون يعني فكارثة كبيرة هاي. When she was 10, the experts returned with news of a charity that helped children like her have holidays abroad. يعني ذول الخبراء جوي بعد ورا سنتين يعني 10 سنين عمرها جابوا خبر انه هناك اكو تبرعات انه يساعدون ذول الاطفال children like her have holidays abroad يساعدوهم بعدهم عطلة خارج like both Ireland and stay married. شنو والله واحد يقول راح نموت. زين فذولا فاختاروا بالينا على مود تروح إلى إيرلندا. إن ليمريك هي مدينة في إيرلندا وها عائلة هناك في إيرلندا تبرعت إنه تساعد يعني تساعد طفلة من أطفال هاي المنطقة اللي هي النكبت. بالينا a bit nervous about leaving home and she didn't speak
a word of English but she decided to go. هي طبعا شوية خافت وحست انه مرتبكة لانه هي اي كلمة انجليزي ما تعرف لان دول روسيين يعني، ودائما اذا تعرفون الروس ما هالقد زينين بالانجليزي يعني، دائما يدورون لغتهم، حتى دراسات عندهم كلها باللغة الروسية يدوروها، ولذلك عندهم هاي المشكلة يعني. فبعدين يقول life in Ireland. شوف هنا هاي الصورة ياناتشكينا فاميلي، ياناتشكينا اللي هو أبوها يعني، فهذه عائلة ياناتشكينا، وهي هذه هي هنا هذه بالينا وأمها وأبوها وإخوانها. فبعدين انتقلت إلى أيرلند، وهنا ويا هاي العائلة اللي هي راح نشوف نتعرف عليهم، عندهم ولد وبنية، وهاي هي بالينا وعاشت وياهم اللي هم عائلة كويت فاميلي، the Kuwait family. When Palina met her Irish family, she liked them immediately. John and Fiona Quaid and their 2 children. John and Fiona يعني John and Fiona Quaid يعني هو وزوجته. كويد هي العائلة يعني هم دائما اسم العائلة اللي يستعملون. And their 2 children طفلاهم الاثنين كولوي 3 and إيفان 6 عفوا 2 children كلوي 3 يعني 3 سنين عمره and إيفان 6 يعني كلوي 3 سنوات and إيفان 6 سنوات. Gave Palina a warm welcome. At first, the only way to communicate was with a phrase book, but soon she became good friends with the children. They didn't need language to play. طبعا هم ذولا يعني بالبداية طبعا رحبوا بيها، لكن المشكلة الطريقة اللي كانوا يتفاهمون بها الكوميونيكيشن يعني التفاهم بيناتهم كانت مجرد بعبارات كتابية يعني، ممكن عبارات في الكتاب يعني يستعملون أو كذا. but soon صارت صديقة لهم يعني باللعب يعني، هم كانوا بعدهم أطفال عمرها 10 سنين فقامت تلعب وياهم، وماكو طبعا لغة في اللعب يعني، أطفال يلعبون سوية تدرون يعني، خلي هسه أطفال يتقابلون ويا مثلا أطفال عراقيين يتقابلون ويا أطفال فرنسيين مثلا، يمكن رأسا يتوالمون ويصيرون أصدقاء، لأنه لا هذا يعرف لغة ذاك ولا ذاك يعرف، بس شنو باللعب وباللهو يصيرون أصدقاء. So many things in Ireland surprised Palina يعني فاجأوا بالينا. They visited a shopping mall and she couldn't believe her eyes. There was so much to choose from. يعني تفاجأت هناك، شافت كل شيء أكو يعني، مو مثل منطقة اللي مصابة بالفقر وكذا. She only knew her little village shop باعتبارية بس تعرف قريتها الصغيرة وعندها فت شوب يعني فت دكان يجوز هناك بالقرية وما تعرف غيره، بس هي تفاجأت لما راحت هناك شافت المولات والشوبينج مولز وإلى آخره. She missed her family but couldn't speak to them because they have a phone. ذاك الوقت ما كان عندهم تليفون حتى بالقرية على مود تخابرهم، هي اشتاقت لهم يعني بس ما تقدر تخابرهم. By the time she went home, Palina could speak a few words of English and was delighted when the Quaids invited her back for Christmas. After that, she started to visit the family twice a year and often spent 3 months with them in summer.
طبعا هي رجعت بعدين لعائلتها في القرية، وهي بعدين فرحت لما رجعوا العائلة هاي وجهوا لها دعوة ورجعت لهم بكريسماس، يعني مناسبة كريسماس دعوها وراحت لهم مرة ثانية. وقامت شنو بعد وراها قامت مرتين بالسنة بشكل طبيعي ومستمر انه تزورهم، وصارت شنو عائلة ثانية لها. يعني هي لما سووا وياها لقاء قالت انا عندي عائلتين، يعني مو بس عائلة بيت ابويا وانما عائلة ثانية اعتبرهم هم ذولا يعني my family، يعني I have two families قالت، لانه راعوها وداروها ووفروها لها هواي اشياء راح نشوف. وبقت 3 أشهر وياهم بالصيف. زين. شوف بالينا today. بالينا تحكي تقول when Palina was in her teens the experts returned to policy and checked her again. They couldn't believe how healthy she was. Her time in Ireland was improving her health and her English. طبعا انجليزيتها صارت زين، بعدين صارت in her teens يعني في عمر المراهقة، دخلت بعمر المراهقة، يعني خلينا نقول ايش قد يعني 15 16 17 18 هذه عمر المراهقة. فجو الخبراء شيكوها ورا هاي السنين، شافوا صحتها كلش صايرة زينة، انجليزيتها صايرة زينة، يعني امور كلش كثيرة متطورة بيها. In her free time Palina helped run the farm. However, she didn't want to continue doing this for the rest of her life. She dreamed of becoming a doctor. يعني شو اسمه، هي بالينا قامت في أوقات فراغها تدير run the farm. يعني run the farm يعني إدارة المزرعة، قامت تدير المزرعة، بس هي ما تريد تستمر بهالشيء because هي حلمها she dreamed. شوف هذا الأسلوب she dreamed of becoming a doctor. هاي أخذتوا هذا الباترنز، يعني هذا واحدة من الباترنز. she dreamed of becoming a doctor، تريد يعني تحلم انه تصير دكتور. but had no money to stay، بس ما عندها فلوس على مود تدرس. John and Fiona understood her problem. They offered to pay for her to study in Ireland and said she could stay with them full time. ذولا يعني افتهموا مشكلته شنو، فعرضوا عليه انه قالوا احنا نصرف عليك واحنا نجيبك بايرلندا وتدرسين يعني الطب، واحنا نصرف عليك وتبقين فول تايم، يعني فترة دراسة كلها كم سنة انت تبقين يعني. بالينا was amazed and delighted، يعني اندهشت لها العرض وكلش فرحت يعني. It was hard for her parents but they wanted the best for her daughter. يعني كانت صعبة على أبويها يعني إنه يفارقوها، لكن هم يريدون المستقبل الجيد لبنتهم. Palina is now studying biochemistry at the University of Limerick. طبعا ليمريك اللي هو هم المدينة اللي هم بيها العائلة كويت، وهي تدرس بايوكيمستري بالبداية. يعني هم عندهم هاي الطريقة، يعني أنا أعرف يعني طلاب طلعوا كذلك برا درسوا بالبداية بايوكيمستري يعني كيمياء حياتية بعدين درسوا طب. she hopes to stay. شوف she hope to stay، يعني الهوب يجي وياها to stay، يعني هاي الصيغة أخذناها. she hopes to stay medicine one day and return to Belarus to help those who are not as lucky as she is. يعني هي هدفها أو أملها إنه تدرس الميديسن الطب في يوم من الأيام وتأخذ الشهادة وترجع إلى بيلاروس على مود تساعد
دول اللي ما كانوا محظوظين مثله فقدم لهم المساعدة. فهذه يعني قصة حلوة ويعني ونجي إلى الأسئلة مالتها. Read life in the village of policy. Are the sentences true or false? زين. فيقول هذه sentences true or false. Correct the false ones. يعني هذا عنده جمل غلط وصح. الغلط صححها. Paulina was born the same year as the disaster. يعني بنفس السنة مال الكارثة انولدت. لا false. She was born after 2 years of the disaster. She grew up on a farm. Okay, صحيحة. She was an only child. False. هي ما كانت بس هي الوحيدة. She has brothers and sisters مثل ما موجود بالصورة هنا. فعموما احنا هذا يعني بعدين ننطيكم اياه تمرين وتحلوه يعني. Read life in Ireland. شوف التيب سكريبت 5.11. زين. هنا هم كذلك أسئلة. How did Paulina communicate with the family? by شنو؟ How did Paulina communicate with the family? شوف موجود الجواب هنا. يقول she communicates with the family with a phrase book. زين. فهذه شنو؟ تطلع القطعة يعني السؤال وتقرأ القطعة وتجاوب عليه. Was her English fluent at the end of the holiday? At the end of holiday. يا holiday اللي هو after summer يعني summer holiday. Yes she was. فهسه نجي نشوف التيب سكريبت اللي عندنا. Tape script 5.11. The 20-somethings. Leo, age 28. هذا لا. I had a real shock the other day. Tape script 5.12. An interview with Paulina Yanachkina. Today I'm talking to Paulina Yanachkina. Paulina, it's nice to meet you. Can I ask you some questions? Of course. I hear that you call yourself the girl with 2 families. Why is that? Well, I have my family back home in the Ukraine. Today I'm talking to Paulina Yanachkina. Paulina, it's nice to meet you. Can I ask you some questions? Of course. I hear that you call yourself the girl with... طبعا هذا هو انترفيو يعني لقاء مقابلة ويا بولينا ياناتشكينا اللي هي هذه اللي حكينا عنها. فسيسألها أسئلة وهي تجاوب. فشوف ركز على السؤال والجواب. Nice to meet you. Can I ask you some questions? Of course. I hear that you call yourself the girl with 2 families. Why is that?
Well, I have my family back home in the Ukraine and my family here in Ireland. Where exactly do you come from? I come from the village of Bolesi, not far from Chernobyl. I was born in 1988, just 2 years after the nuclear accident there. It was a terrible time for us. I can understand that. What happened to your family? My parents are farmers, and after the accident, they couldn't sell any of their produce. No one wanted to buy our meats or vegetables. We were very poor and ill, like many people in the village. How awful. How miserable for you all. But I was lucky. I had the chance to go to Ireland for a holiday, and that was when I met my second family. I loved staying with them. They were so kind to me. They looked after me so well. Your English is excellent now. Did you speak English then? Not a word. But I soon learned, especially from the children. I got on really well with them. So you picked up English bit by bit? I had some lessons, too, and I came back to Ireland many times. What are you doing now? I'm studying here in Ireland. My wonderful Irish family are paying for my studies. I'm hoping to become a doctor one day and return to my village to help the people there. That's my big hope for the future. Well, I'm sure you'll do that one day. Thank you, Polina. I've enjoyed talking to you. شوف عندي كد ملاحظة هنا، يعني بعض الملاحظات مثلا يقول هنا how awful how miserable for you all. how awful يعني ايش قد سيء هذا الشيء، يعني هي دا تحكي عن حالتهم ايش قد كانوا فقراء ومرضى. يقول how awful ايش قد سيء هالشيء. how miserable for you all. miserable هو يعني شنو هالبؤس هذا، ايش قد يعني الحالة مو زينة وبؤس يعني لكلكم. بعدين اكو شيء اخر هنا يقول يقول so you picked up English bit by bit. you picked up. pick هو pick يعني pick up يجي معناه يلتقط، بس هنا يجي معناته you picked up يعني تعلمتي. you pick up مرات تجي هيك معناه يعني you learned تجي you picked up. you picked up English bit by bit يعني هي بحد ذاتها picked up أو pick up يعني تعلمت شوية شوية. يعني pick up يعني مثل التقطها، يعني ماكو أخذها شوية شوية يعني يعني ما تعلمها رأسا بسرعة. طبعا هي اللغة ما تجي بسرعة، طبعا دائما اللغة تعلمها يصير بشكل تدريجي. فيقول you picked up English bit by bit يعني رويدا يعني شوية شوية bit by bit. هنا كذلك مثلا هنا يقول I'm hoping to become a doctor. I'm hoping يعني أنا أأمل للمستقبل. شوف I'm hoping هو هذا في صيغة present continuous للمستقبل هذا to become a day يعني هو طبعا one day and return to my يعني I'm hoping to become a doctor يعني أأمل بالمستقبل. شو اسمه ممكن يقول I hope to become. ممكن تصير بس هاي هم تجي تصير I'm hoping to become. اوكي هاي يعني واقفة شي بعد زين. هنا شوف vocabulary and speaking. phrasal verbs literal. phrasal verbs consist of verb adverb. شوف هذا هنا شوف يعني صيغ من الأفعال اللي هي تجي هي وراها مثلا adverb أو وراها preposition.
يعني فعل زائد verb، يعني فعل الأدفرب شنو معناته؟ يعني ظرف، يجي وراء ظرف زمان، ظرف مكان، أو يجي وراء حرف جر، فيصير مركب هذا الفعل وينطي معاني. يعني معاني معنى الفعل يختلف فيما إذا كان هذا الشيء مو يعني. زين، يقول I wanted to move back home، يعني move زائدا back. move back يعني شنو؟ أرجع، يعني back home يرجع للبيت. يعني move هو يتحرك، مو يعني move بوحده يتحرك، لا move back يرجع. It took away all hope. took away يعني take يعني took يعني أخذ، took away يعني أخذ كل شيء وراح، يعني took all hope يعني كل الآمال، يعني شلون محاها، يعني gone، راحت. She grew up in a small grow ينمو، grew اللي هو ماضي مال grow، فلما يقول grew up أو grow up يعني grow up هو الماضي، أو grow up هو الحاضر، يعني المضارع مالته. فالأب هذا شنو معناته؟ يعني تربى، يعني واحد نشأ تربى ذاك المكان in a small village، أو نشأ في هاي القرية الصغيرة. فالجرو هو يعني احنا إذا نقول فد نبتة جرو يعني تنمو، بس جرو أب يتربى ينشأ يعني. complete the sentence with a word from the word. هاي الكلمات تخليها هنا على مود تكمل الجملة. coming and take your coat. شنو take ايش ناخذ هنا؟ coming يعني تعال ادخل، لازم تفتهم المعنى مع جملة. and take فراغ your coat يعني قبوطك، انت مثلا دخلت شفت لابس قبوط باردة، دخلت مكان دافي، فيقول لك انزع السترة مالتك، take off. take شنو؟ take اخذ، لكن لما نخلي لها off تصير take off معناها ينقلب، يعني انزع السترة مالتك، او انزع القبوط مالتك، يصير take off. زين، put فراغ something warm it's cold today. هنا ايش يجي؟ البس في دافي لانه بارد. put يضع، لكن لما يجي ورا شنو؟ put on. لما نقول put on your clothes يعني البس ملابسك، يعني عكس الانزع. take off انزع، put on البس. زين، بشوف هذا الحرف البوزيشن اللي اجى بعده بالاول اوف والاخ اون، يعني غير المعنى مالته كاملا. there is some ice in the freeze get it out يعني طلع برا. there is some ice cream in the freeze يعني بالفريج اكو ايس كريم، تقدر تطلع برا. get it out فناخذ الاوت. زين، if you don't feel well go and lie شنو؟ lie down. go and lie down يعني استلقي. زين، لاي تجي يعني لاي حتى تجي يكذب معناها. لاي مثلا يعني بيها معاني، بس لاي داون لما تجي تقول لاي داون يعني معناته استلقي، يعني تمدد، لان اذا انت مثلا تحس راسك يوجع if you don't feel well اذا تحس بروحك مو تمام يعني وضعك go and lie down يعني روح تستلقي، تمدد، ارتاح، يعني يجوز مريض راسك يوجعك وضعك مو تمام. look شنو؟ at. هاي look at يعني انظر الى the countryside isn't it beautiful. countryside يعني جانب الريف، او شوف المنطقه ذيك منطقه خضار او حلوه هاي المنطقه. مو look at the countryside.
I will lend you 20 pounds. Pay me شنو؟ Pay me back. Pay me back when you can. Pay me back هو pay يعني يدفع، بس لما نقول pay back يعني رجع لي إياها. Pay me back when you لما تقدر رجع لي هاي الفلوس. Pay me back رجع لي. زين نجي هنا هذه راح نعبرها مو كلش مهمة. نجي على هاي يقول I give you العفو I gave up my job because I was bored. I gave up. شوف give ينطي بس لما نقول I give up يعني أتخلى، هذا الشيء راح أبطل إنه ما أريده. I gave up my job يعني أنا راح أبطل أو أنا بطلت العفو لأنه ماضي. I gave up my job because I was bored. أنا يعني بطلت من عملي لأنه مليت منه. فهو شنو معناته stop يعني انقطع عنه أو وقف من هذا العمل. She picked up English from the children. يعني she picked up شوف learned bit by bit يعني تعلم شوية حكيناها قبل شوية. She picked up يعني تعلم بس ببطء شوية. The plane take off later. بالنسبة العفو took off. The plane took off later. took هي ماضي مال take، فأكو take off وأكو took off. took هي الماضي مال take. فإحنا قلنا ال take off هنا take off هو ينزع إلى معنى ثاني اللي هو يقلع. الطيارة لما تقلع من مكانها يعني الطيارة بالقاع وشغلت وإذا تقلع من مكانها وتطير فيسموها take off يعني الطيارة the plane is taking off يعني الطيارة تقلع. the plane is taking off now. ف left the ground شو left the ground يعني خلى القاع وطار يعني عاف الأرضية والأرض وصعد فوق الطيارة يعني أقلعت. فنجي match the phrases with the pictures. فنجي على look up a word. look up a word يعني يبحث عن كلمة. look up شوف look هو look يعني ينظر مو لما صارت look up يعني look up a word يعني يبحث على كلمة في قاموس مثلا. أنت تدور بكلمة بقاموس أو في كتاب تقول I'm looking up some words مثلا يعني أكو كلمات أدورها بالقاموس أو بالكتاب. look after شوف look after يعني أنا أرعى يعني أنت تدير بالك على طفل ترعاه تقول look after. إذا عجوز مثلا أو I look after my parents يعني أنت ترعى أبوك وأمك. run out of milk يعني الحليب خلص. it's run out يعني أنت إذا فد شيء خلص عندك مثلا نفذ مثلا الشكر خلص يقول the sugar run out of sugar. زين شوف مثلا هنا أول وحدة شنو هي look after a baby. ثانيا نجي هنا look up word وين هذا شوف هنا 4 look up word شوف يدور على كلمات يدورها بالقاموس. run out of milk هذا شوف هنا الحليب خلاص ما بقى يقول run out of milk هذا يعني نفاذ الحليب. زين fall out with someone fall هو وقع فشي falling يعني فشي سقط أو وقع يعني fall. لما نقول fall out يعني معناته تشاجرنا fall out يعني مشاجرة أو تزاعلت ويا واحد تقول I'm falling out with my friend يعني تزاعلت وياه تخاصمت وياه أو تشاجرت وياه يعني صار خلاف بيناتكم تقول fall out. get on well with somebody يعني أني get on شوف عكس fall out. get on يعني أني ماشي زين أو متفاهم أو علاقتي زينة ويا أي شخص يعني هنا أنا أشوف هذا المثال. هنا أنا متزاعلين هنا علاقة طيبة بينه I get on well with
مثلا with my wife or with my sister. I get on well with my sister. يعني أختي زينة ويا أختي متفاهم يعني. فهنا يقول complete the sentences with phrasal verbs اللي هي هاي phrasal verbs يسموها phrasal verbs. From exercise, read them aloud. What does this mean? What does this word mean? I don't know. I will شنو؟ يعني شنو هاي الكلمة معناته؟ ما أعرف. بس أنا راح أدور على معناها. يعني راح يدور وين بالكتاب. يقول I will شنو؟ look. I will look it up. I will look it up. يعني راح أبحث عليها يعني. My boss is a great guy. My boss is a great guy. شنو I get on very well with him. شوف get on well with فشي يصير I get on very well with him. زين. Leave little Emma with me. Leave little Emma with me يعني little Emma اللي هي صغيرة يعني. leave little Emma هاي Emma اللي هي صغيرة خليها وياي. I will شنو look after her while you are out. يعني أنت لما تصير براني أرعاها يعني أدير بالي عليها. I will look after اللي هي هنا. look after her while you are out. It was a terrible journey. يعني journey كان مزعج في مشاكل. traffic jams all the way and we nearly شنو يعني الظاهر السيارة اشتغلت هواية وازدحامات فالبترول خلص and we nearly شنو run out petrol يعني نفد عندنا البترول. we nearly run out petrol. I feel miserable because I feel miserable. ليش miserable يعني miserable مكتئب ومزاجه مو زين بائس مو because I fall out my best friend at the weekend. so يعني أنا تشاجرت زعلت ويا أحسن أصدقائي. زين. where did you هذا accomplish talking about you. Complete the sentences with one of the phrasal verbs on this page in the correct form. هذا تقريبا يعني هم نفس الشيء راح نسمعه هنا. Tape script 5.13. Talking about you. 1. Where did you grow up? Do you still live in the same house? 2. How do you get on with your parents? 3. Do you ever fall out with your friends and stop speaking to them? 4. Would you like to be a doctor or nurse and look after people? 5. Are you good at picking up foreign languages? 6. Do you look up lots of words in your dictionary? هذه تقريبا نفس الموجودة بس يمكن عندنا وحدة ثانية اللي هنا grow up. Where did you grow up? Do you still live in the same house? يعني وين أنت تنشأ تتربى؟ هل أنت بعدك؟ والباقيات هم كذلك نفس اللي مرت علينا لكن كل واحدة بموقعها. زين يقول read the questions هنا read the questions and possible answers which are. شوف هنا عندنا do you think Tom will pass his exam؟ يعني واحد يسألك يقول لك do you think Tom will pass يعني هل راح يعبر الامتحان ينجح به؟ تقول of course he will. أو تقول له he might do يمكن يسويها. أو يقول maybe يمكن يعني نص. بعد يقول I doubt it يعني أنا أشك بهالشيء.
أو تقول نو تشانس، مستحيل، هذا ما ينجح، يعني وضعه كلش صعب، يعني ما راح يعبر الامتحانات. فتشوف 5 أجوبة كل واحدة لها احتمالات. وأول واحدة تقول of course he will، يعني 100% يعني متأكد بهذا كلش شاطر وينجح. الثانية انطيتها شوية أقل. الثالثة نص بنص. الرابعة تقريبا يعني عندك شك بي أو ما، يعني ترجح أنه ما ينجح، لكن بالمية أنت متأكد هذا ما ينجح. فهذه الأجوبة يعني أنت تجاوبها حسب، يعني شلون، يعني حسب الاحتمالية اللي أنت خاله لهاي الحالة. ثانية does Martin earn a lot of money، يعني هل هو يكسب أو يربح، يكسب هواية فلوس. أول وحدة yes absolutely. ثانية I think so، أعتقد. ثالثة I'm not sure، أنا ما متأكد، يعني نص بنص هاي بقى. ثانية I don't think so، لا ما أعتقد، ما أعتقد، يعني أنت ما تتأكد لا بس ما أعتقد. ثانية definitely not، يعني بالتأكيد لا، يعني نهاية الموضوع مستحيل، يعني أنك تعرفه هو يعني هو مو هيك. كذلك are English going to win، are England going to win the World Cup. شوف لو تلاحظ هنا إنجلند دولة، فشنطها انطاها صيغة جمع، يعني احنا بالعربي ما ننطي هيك. يعني اذا انت تقول هل العراق سيفوز في المباراة، انت ما راح تنطي صيغة جمع، راح تنطي صيغة مفرد. مو حتى لو تقول هل انجلترا راح تفوز بالمباراة، يعني هي راح تخاطبها بصيغة مفرد بالعربي، لكن بالانجليزي يختلف، يقول ار انجلند انطاها جمع. حتى لو تقول ار Iraq going to win in the World Cup، زين، فتيجي يقول definitely بالتأكيد، perhaps. هاي شوف الأجوبة هنا، شوف أنواع، هنا عندنا 5 أشكال، وهنا ال5 أشكال الثانية، وهنا 5 أشكال الثالثة. شوف راح ناخذ التكست 14 وشوف شو اسمه، وراقب الأجوبة. Tape script 5.14. Expressing doubt and certainty. 1. Do you think Tom will pass his exams? I doubt it. He's fed up with school. I know. He has no chance at all. He wants to leave and get a job. 2. Does Martin earn a lot of money? Yes, absolutely. He earns a fortune. I'm not sure. He wants to change his job. 3. Are England going to win the World Cup? They might do. Anything's possible, but I think it's very unlikely. Absolutely. I don't think they have a chance. فشوف الأجوبة، شوف هنا يقول I doubt it. He is fed up with school، يعني هو سئم، ضاج من المدرسة. I know he has no chance. جواب هو بالمية ما يقدر يسوي. There's no chance at all. ثانية does Martin يقول yes absolutely he earns a fortune. أو ثاني يعني الجواب مال B يقول yes absolutely بالتأكيد، لأنه هو شو اسمه حصل على ثروة أو فلوس كلش كبيرة. الثالث يقول I'm not sure، يعني ما أعتقد، يعني ما متأكد. he wants to change، يعني يريد يغير عمله، لأنه فما أعتقد. فعموما هذه هي الإكسبريسنج، يسموه expressing doubt and certainty. expressing doubt and certainty. زين. بالنسبة هذا زين. Complete this conversation with a word or phrase from exercise 1. Kelly's job is really stressful. هذا طبعا exercise 1 اللي هو بالبداية أخذناه. هذا شوف يقول Kelly's job is really stressful isn't it. شوف الأجوبة هنا هسه، هذا ايش عندنا text script.
Take script 5.15. 1. Kelly's job is really stressful, isn't it? Absolutely. She's a paramedic. Is she having a holiday soon? I think so. She says she might go to Spain. 2. Isn't it Rob's birthday next week? Yes, definitely. It's on the 21st. So he's a Capricorn? No, I don't think so. I think he's an Aquarius. 3. Do you think Anita and Paul are in love? Definitely. They're going to get married next June in Hawaii. Hawaii? Are you going to the wedding? No chance. I can't afford it. شوف هنا هاي الأجوبة اللي هي قلنا expressing doubt, uncertainty, certainty, expressing doubt, uncertainty. Yeah. فيقول Kelly's job is really stressful, isn't it? يقول yes, absolutely. She's a paramedic. Paramedic اللي هي الطوارئ والإسعاف، يعني يعمل بهالعمل هذا يسموه باراميديك، يعني شخص الطوارئ أو كذا. Is she having a holiday soon? I think so. She says, I think so. She says she will go to Spain. زين. Isn't it Rob's birthday next week? يعني تجاوب yes absolutely مثلا، أو هو مو شرط يعني ممكن نقول yes absolutely, yes definitely. زين. It's on the 21st. So he's a Capricorn. Capricorn شنو؟ برج الجدي يسموه Capricorn. يقول له no, I don't think so. I think he's an Aquarius. Aquarius هو برج الدلو يسموه Aquarius. Capricorn Aquarius. طبعا هاي الأبراج لها أسامي أخرى يعني. طبعا وهكذا يعني نفس يعني هذا اللي سمعتوه يعني حسب الجواب. زين. عندنا هذه هم كذلك اللي هي expressing doubt and certainty. doubt and certainty اللي هو كذلك type script 5.16. زين. يعني قبل ما يعني شوف هنا هو سؤال ويجاوب، يعني كلها أسئلة. Did Leo Tolstoy write War and Peace؟ فهو فعلا هو يعني ليو تولستوي هو اللي كتب رواية War and Peace، الحرب والسلام. فتقول definitely أو تقول yes absolutely. يعني شوف هنا yes absolutely، أو ممكن نقول definitely أو yes definitely هم يصير. of course he is، تقول of course he is، أو he did العفو، أو he did حسب الفعل مال السؤال. تقول of course he did، ممكن يصير، يعني مو شرط هو جواب واحد، بس نسمع شو اسمه يعني راقب الإجابة مال الأسئلة. Tape script 5.16. What's your opinion? 1. Did Leo Tolstoy write War and Peace? Definitely. He wrote it in 1869. 2. Is Nicole Kidman American? I don't. Was Sherlock Holmes a real person? Definitely not.
He's from a book by a writer called Conan Doyle. 4. Is the population of China more than 2 billion? It might be. I don't know. It's definitely more than 1 billion. 5. Do some vegetarians eat fish? I think so. I have a friend who's vegetarian, and she eats fish. 6. Is the weather going to be nice next weekend? I doubt it. It's cold and wet today. 7. Are you going to be rich and famous one day? No chance. I'd like to be a bit richer than now, but I wouldn't like to be famous. 8. Is your school the best in town? Absolutely. It's definitely the best. شوف راح نرجع عليه بشكل سريع يعني يقول did Leo Tolstoy write War and Peace? Well, definitely he wrote it in 1869 يعني بالتأكيد صحيح هو كتبه بال 1869. Is Nicole Kidman American? Nicole Kidman إذا سامعين بها هي ممثلة معروفة يعني ممثلة يعني هي أوروبية تعتبر بس هي أصلا هي أسترالية يعني مو أمريكية. يقول I don't think so. I think she's Australian. I don't think so. ما أعتقد يعني هذا هم يعني واحدة من الأجوبة مال الداوت والسيرتينتي. زين. Was Sherlock Holmes a real person? طبعا شيرلوك هولمز هو شخصية مال قصص يعني قصص بوليسية. شيرلوك هولمز ما إذا سامعين بي أو لا. فهي قصص قديمة يعني قصص شيرلوك هولمز بس اللي كاتبها هو كاتب يعني هو طبعا شخصية خيالية مو a real person. فهو يقول definitely not. شوف ده يأكد إنه هو لا مو شخصية حقيقية. definitely not. He's from a book by a writer called Conan Doyle. هذا كاتب اسمه كونان دويل هو يكتب قصص بوليسية فيقول يعني هو مو شخصية حقيقية. Is the population of China more than 2 billion? هل إنه نفوس سكان الصين أكثر من مليارين 2 بليون؟ هو طبعا هواية 2 بليون وما يوصلون هالقد. فيقول it might be ممكن I don't know ما أعرف يعني ممكن هو ما متأكد نص بنص أو ما it might be I don't know. It's definitely more than 1 billion. يعني هم صح هم مو مليار أكثر من مليار بس ما يوصلون اثنين يجوز يوصلون 1.4 أو 1.5 يعني هيك. Do some vegetarians eat fish? الفيجيتيريان هو شنو اللي يأكل نباتات فقط أشياء نباتية يسموه فيجيتيريان. الفيجيتيريان هو من يكون نظام الغذائي هو فقط نباتي يسموه نباتي. الشخص النباتي يسموه فيجيتيريان. اكو هيك ناس اكو بالهنود هواية هيك مو بالهنود باعتبار بيهم هندوس يعبدون الأبقار فقسم منهم يستحرمون يأكلون لحم باعتبار يعني هو يعبد البقرة وكذا يعني هذا باعتقاداتهم طبعا. هذول بالنسبة للهنود بس لا اكو ناس مثلا يدورون صحة يقول لك اللحم يعني الأشياء الحيوانية تؤذي الصحة فالأشياء النباتية هي تصير أسلم ويعني سكور يعني ما لها أي تأثير على الصحة وكذا. فتشوفه فيجيتيريان لا يأكل بيض لا يأكل لحم لا يأكل مثلا منتجات الألبان حليب ما يشرب مثلا يأكل دبسوراشي مثلا يأكل صمون يأكل فواكه خضروات كذا يسموه فيجيتيريان. فبس شنو يقول do some vegetarians eat fish يعني قسم منهم يأكلون سمك. يقول I think so. I have a friend who's vegetarian and she eats fish. يعني الظاهر لهم شوية مجال بعض الأشياء بعض أنواع اللحوم باعتبار لحم السمك هو
صحي وما ما بي مشاكل، فيسمح الروح يأكل لحم السمك. زين. Is the weather going to be nice next week? يقول I doubt it. It's cold and wet today. يعني اليوم باردة يعني wet رطبة جدا وظهر مطر وكذا، فما يعتقد انه الجو راح يصير زين. I doubt it يعني اشك بي. Are you going to be rich and famous on one day? Are you going to be rich and famous one day? يعني هل انت راح تصير زنجين ومشهور في يوم من الايام؟ No chance. يعني نهائيا ما ممكن. I'd like to be a bit richer. يعني شوية أغنى، شوية أحب أصير than now، أكثر من هسه. But I wouldn't like to be famous. ما أريد أصير مشهور. Is your school the best in town? Absolutely. It's definitely the best. شوف أكدها مرتين. Absolutely. It's definitely the best. زين. هذا هو نهاية الفصل. عندكم أي سؤال تريدون تسألوه؟ أعتقد المادة حلوة وشيقة وبيها أشياء حلوة جديدة يعني عرفتوها.